السلام علیکم دوستو اور بزرگو، اے جیڑھا تساں منظر ݙیہدے پئے ہو، اے کہیں ریگستان دا نہیں، بلکہ تحصیل تونسہ شریف دی یونین کونسل ٹبی قیصرانی دے نواحی بستی لتڑی جنوبی دا ہے۔ ایں ڈرین دے بالکل سامݨے گورنمنٹ گرلز ماڈل سکول ہے، جیڑھا پرائمری ہے، تے چھوٹے چھوٹے ٻال روزانہ ایں سکول تعلیم حاصل کرݨ ایں خطرناک رستے دی واٹ آندن۔ تساں ویڈیو دے وچ ݙیہدے پئے ہو کہ ٻال کتنے زیادہ سنبھل سنبھل کے، پیر کوں پھوک پھوک کے رکھ کے شودے ایں ڈرین کوں گزر کے آندن۔ اے ہک ݙیہاڑ نہیں، بلکہ روزانہ دی بنیاد دے اتے ٻال آندن۔ روزانہ۔ اگر خدا نخواستہ کݙہیں کوئی ایجھا واقعہ پیش آ پیا، کݙہیں کہیں ٻال دا پیر پھسل پیا، تاں ایندا ذمہ وار کون ہوسی؟ کیا ایݙی گہرائی دے وچ او ٻال بچدے؟ ڈرین دی گہرائی ݙیکھو کتنی زیادہ ہے۔ تہاݙے علم وچ ہووے کہ سارے علاقے جتنے ہن، اے سارے پسماندہ علاقے ہن۔ ایندے جتنے وی عوام ہے، جتنے وی لوگ ہن، سارے کاشتکار ہن، مزدور ہن۔ تے او اپݨے ٻالیں کوں موٹر سائیکلیں تے چا پچا نہیں سڳدے۔ ٻال اپݨی مدد آپ خود ڈرین توں ایں خطرناک راستے توں گزر کے آندن۔ تساں بے شک ویڈیو وچ ݙیکھ سڳدے ہو کہ پیدل وی کتنا خطرناک رستے بݨے پن کہ بندے کوں مزید احتیاط کرݨی پوندی ہے گزرݨ واسطے۔ تساں ڈرین دی ناکارہ حالت اپݨے اکھیں دے سامݨے ݙیکھ سڳدے ہو کہ ڈرین دا کیا حال تھی چکے، ایندے کنارے مکمل طور تے ناکارہ تھی چکے ہن۔ موسم برسات دے وچ بارش دا سارا پاݨی ایں ڈرین دی واٹ گزردے تے ایں ڈرین دے وچ او سارے علاقے دا پاݨی گزرݨے۔ میکوں اے ݙسو، ایندے نال نال جتنا وستیاں پن، کیا اے بچسن؟ کیا اے کنارے اے سارے اے پاݨی کوں روک سڳدن؟ بالکل نہیں۔ اساں تمام انتظامیہ کوں، ایس ایچ او صاحب تھانہ ریتڑہ، ڈپٹی کمشنر تونسہ شریف تے نال کمشنر ڈیرہ غازی خان، سی ایم صاحبہ مریم نواز کوں اے اپیل کریندے ہیں کہ انہیں ٹریکٹر مافیا دے خلاف سخت توں سخت کارروائی کیتی ونڄے، تاکہ جتنا وی نقصان تھیا پئے، اے رک ونڄے۔ اوندے بعد کہ جتنی وی حالت ڈرین دی خراب تھی چکی ہے، جتنے وی کنارے ناکارہ تھی چکے ہن، انہیں دی دوبارہ بھرائی کیتی ونڄے۔ تے نال نال اساں اہل علاقہ کوں اپیل کریندے ہیں کہ اگر تساں کہیں ݙیکھو کہ ڈرین دے وچوں دوبارہ کوئی ٹرالی بھریندی پئی ہے یا مٹی وغیرہ چویندی پئی ہے، تاں فی الفور 15 تے کال کرو تے پولیس کوں ایں بارے اطلاع کرو، تاکہ کہیں وݙے چوں وݙے حادثے چوں بچا ونڄ سڳے۔ اساں تہاݙے ایں احسان تے ٻہوں زیادہ شکر گزار ہوسوں۔ اے صرف میݙی آواز نہیں، بلکہ سارے علاقے دی آواز ہے۔